سردار ڄايو. جڳ ۾ سٺو سردار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. جڳ ۾ سٺو سردار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. گلن ۾ رنگ آيا بلبل ٻوليو، مند بهار پنهنجو مرڪڻ کوليو، مند بهار پنهنجو مرڪڻ کوليو، خوشبو کڻي انبار ڄايو، خوشبو کڻي انبار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. اما آمنه سائڻ فرمائي ٿي، مصطفيٰ جڏهن منهنجي پيٽ ۾ آيا. مون سان عجيب واقعات رونما ٿيندا ها. جيئن ٻين عورتن کي تڪليف ٿيندي آهي، مون کي تڪليف نه. امان سائڻ فرمائي ٿي، جيئن مصطفيٰ منهنجي جسم ۾ واڌ شروع ڪئي، تيئن منهنجي جسم مان خوشبوء جا هٻڪار پيا اچن. اهڙي خوشبو جو امان سائڻ فرمائي ٿي ته مون کي ڪڏهن ڪڏهن اهو خيال ٿيندو هو ته متان ڪا سهيلي، متان ڪا پاڙي جي عورت مهڻو نه ڏئي ته آمنه! ڪلهه ڪلهوڻي تنهنجو نوجوان مڙس فوت ٿي ويو، آمنه اڄ تون خوشبو ٿي هڻين، پر امان سائڻ قسم کڻي ٿي چئي ته رب ڪعبه جو قسم مان خوشبو نه لاهيندي هيم، امام الانبياء جي منهنجي پيٽ ۾ هجڻ جي ڪري الله منهنجي جسم مان خوشبو جا هوڪا هٽايا. اي سائين جن! جڏهن سائين جن ڄايا، امان سائڻ فرمائي ٿي ته پورو مڪو معطر ٿي پيو، خوشبو جا هٻڪار ٿي ويا، ماڻهو پريشان ٿيا ته ايڏي خوشبو ڪاڏانهن ٿي آئي؟ امام الانبياء جي ڄمڻ تي چئين گلن ۾ رنگ آيا بلبل ٻوليو، مند بهار پنهنجو مرڪڻ کوليو، مند بهار پنهنجو مرڪڻ کوليو، خوشبو کڻي انبار ڄايو، خوشبو کڻي انبار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. امن جو چنڊ جيئن دنيا ۾ جرڪيو، شرڪ ضلال ان شعاع کان شرڪيو، شرڪ ضلال ان شعاع کان شرڪيو، حق جو علم بردار ڄايو، حق جو علم بردار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو، جڳ ۾ سٺو سردار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. حسن عجيب اخلاق ۾ اعليٰ، مرڪ مٺاس منهندار جي بالا. اسان ۽ توهان امام الانبياء جي وقت ۾ نه هئاسين. اسان سائين جن جو چهرو انور هن ظاهري اکين سان نه ڏسي سگهياسين ته محبوبن ڪريمن جون اکيون مبارڪ ڪيئن، سائين جن جا ڏند مبارڪ ڪيئن، اسان ڪتابن ۾ پڙهيوسين پر اسان سائين جن جي زيارت نه ڪري سگهياسين. الله کان دعا آهي ته الله تعالي سڀني کي خواب ۾ مصطفيٰ جي زيارت نصيب فرمائي. خوش قسمت اهو ماڻهو جنهن کي رسول الله جي خواب ۾ زيارت ٿي. پر يار هڪڙو وقت اهو به هو جو امام الانبياء پاڻ صحابه جي سٿ ۾ موجود هيا. حضرت حسان حضرت حسان سائين فرمائي ٿو ٿورڙو توجه حضرت حسان امام الانبياء جي اجازت سان سائين جن جي حڪم سان سائين جن جي آڏو سائين جن جي تعريف پيو ڪري نبي سائين جي آڏو اڄ مان 1400 سال کان پوء امداد الله ڦلپوٽو اوهان جي آڏو مصطفيٰ جو شان ٿو ڳائي پر هڪڙو وقت اهو جو حضرت حسان سائين جن سان سامهون امام الانبياء جي چهري انور ڏي نهاريندي به هي لفظ پيو چئي. ڇا چئي؟ چي واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من کل عيب ڪانک قد خلقت ڪما تشاء سهڻا! ڪنهن دنيا جي اک توهان جهڙو حسين ماڻهو نه ڏٺو. ڪنهن ماء توهان جهڙو جميل ٻچو زمين تي نه ڄڻيو. او سهڻا! الله توکي هر نقص کان، هر عيب کان پاڪ ڪري پيدا ڪيو آهي. توکي ائين پيدا ڪيو اٿئي ڄڻ ته جيئن تنهنجي دل گهريو پئي الله توکي اونئين ئي ٺاهي ڇڏيو. ڄڻ الله توکي ائين ٺاهيو ڄڻ ته تنهنجي دل گهري پئي. ها سائين جيئن تو الله کي چيو پئي ڄڻ الله توکي اوڙو سهڻو بڻائي ڇڏيو. الله کان دعا آهي ته الله تعالي شل توهان ۽ اسان کي انهي حبيبن ڪريمن جي خواب ۾ زيارت نصيب فرمائي. شاعر شعر ۾ چيو ڇا چئين حسن عجيب اخلاق اخلاق وري ايڏو ڪردار مصطفيٰ جو سيرت ايڏي جو پوڙهي ٻيو ته ڪجهه نٿي ڪري سگهي، وڙهي ته نٿي سگهي، پر رسول الله جي رستي ۾ گهٽيء ۾ گند ڪچرو پنهنجي گهر جو ڪنڊڙا اهي اتي رستي ۾ اڇلائي ٿي ته ٻيو نه ته ڀلا تڪليف پهچندس اتان ايندو. جڏهن بيمار ٿي تي سائين جن پڇا ٿا ڪرن ته پوڙهي جو گند ڪونه ٿو نظري گهٽيء ۾ ڪاڏي وئي؟ هڪڙي صحابي عرض ڪيو ته يا رسول الله منهنجي پاڙي ۾ آ بيمار ٿي پئي آ. سائين جن فرمايو ته مان ته سڄي امت سڄي منهنجي امت سڄن جهانن جي لاء رحمت آهي اي ته منهنجا امت هلو ته پڇونس بيمار پرسي سائين جن ان جي دروازي تي صحابه سان گڏ اچن ٿا جڏهن پوڙهيء کي خبر پئي ٿي ته امام الانبياء منهنجي بيمار پرسي جي لاء آيا آهن تڏهن پريشان ٿي ٿي ته الائي نبي بيمار ٻڌي ڪري مون کان بدلو وٺندو الائي پٽيندو الائي ڇا ڪندو اجازت سائين جن کي ملي سائين جن آيا امڙ توکي تڪليف اچي وئي آهي ڪجهه ڏينهن کان وٺي تون ظاهر نه هئينء اسان کي خبر پئي ته تون بيمار آهين امان اسان توکان پڇڻ آيا آهيون، الله کان دعا ٿا ڪيون ته الله توکي صحت ڏيندو، وري تون اٿندينء، وري گهمندينء ڦرندينء پنهنجن مٽن مائٽن ۾. تڏهن مائي پريشان ٿي وئي ته ههڙو نبي! تڏهن سائين جن موڪلائين ٿا ته امان هاڻي اسان اجازت وٺون ٿا. اها مائي چئي ٿي منهنجا سائين ائين نه، جيڏو قرب ڪيو ٿي ته هاڻي ڪلمو پڙهائي مسلمان ڪيون پوء وڃ. اخلاق وري ايڏو. چئين حسن! حسن عجيب اخلاق ۾ اعليٰ، مرڪ مٺاس منهندار جي بالا، مرڪ مٺاس منهندار جي بالا، جنت جو خود ديدار ڄايو، جنت جو خود ديدار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. جنت جو خود ديدار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. نعري تڪبير نعري تڪبير دين جو شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت تنهنجو حسين منهنجو حسين نعري تڪبير. دين جو درس جنهن کولي ٻڌايو، لا اله الا الله جو ڪلمو پڙهايو، لا اله الا الله جو ڪلمو پڙهايو، صدق جو سج سچار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو. قرب قرار حالي جوي ٿي ويو، سيف سڪون دلڙين کي ملي ويو، سيف سڪون دلڙين کي ملي ويو، پيار ونڊڻ لئي يار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو، جڳ ۾ سٺو سردار ڄايو، مدني مٺو من ٺار ڄايو.